بسم الله الرحمن الرحیم. حمد خدا را، صلات و سلام سر رسولی و سلام و خدی لوا بگل خوشکو براین دلال تماشاوان بقدر و قیمت بشتی اف صحیفه مالپرین فیسبوکی گلک کسین که روپلا من زیارت دکن او ده درباره مدا خوی معلومات اکیننن ترجانان دپرسن تو چه کسکی تو چه کاری دکی. به مناسبتی من خواست از کرتچیروکا جیانا خواه به دنگ خواه به رنگ خواه جو تماشاوان هجارا بیشم تا که در رقی مدا ببینن اکی خواهی معلومات بزانینه. سال 1957 لباجار موشی لگنده خیبیه اجدایکا خواه بومه بگور حساب دایکا خواه. سال 1966 دیامن باوی من مبرن چون نحیا قزل غاجی سادشتا موشی گنده کرد میدانی گنده خالان من لوی در منابط المدرسی و سالی لگنده دبستان سرطی چی بو بایزی از هاتم اج مدرسی مخاخی دبستانی کرد من دست به دبستانی کرد به دبستان راشی دان ایوارا امد چون جامعه جملای جامعه من درس قرآنی و مولودیش خود بیرم مصادوام کرد حتی سال 1971 بود باوی من مبرچو دیسادشتا موشی مبرچو قشل تاخی لوی داره آبت مدرسی از عروق بود دم باوی من بشتا خدام چو البرداری جامعه لباخچه جامعه دا مشپر الباوی خانهری از گریام حتی چو بنده بود من وی هاوینی لوی داره خوند پاییز از هاتم دبستان سرطی کلاس 5 خوند سال دنی از مزون بوم پاییزی جی من بسا چندی خواهد از دکت مدرسان من هم مدرسه دخواند هم جب مدرسه را امتحان امام خطیبه یعنی اورته و لیسه دوینتر جرا من اوجی دا سال 1976 داشی اچون اسکر پشتی از اسکری هاتم 78 دا 29 ایلونا سال 1978 امتحان کلی موشی چه و جوچن خادروی امام است که امتحان من امتحان خزش کرده چون وارتوی بوم امام سال 1981 دا یکی کسا شکایت مکرن گوتن که اوان کسانا داوا کردیتی دکن وانا فتوای شاش دادن وانا ارتباطی وان بر ریخستنی ایلگال و هنه هم بخوازن وان کسانا ورن جزا کرن کسین تیم بیر اوان دزانم که ده سال 12 ایلون 1980 داشتی لترکیه اختلال اکی اسکری چی ببون او کنان اورن سر تخت بود لکردستان جی کید گرتن دبرن این اکی ویدی قنه داتن ایباتنا جی سخت داتن این اکی ویدی 20 سال شنده داتن نیومری داتن مصادم اکی و سافر نباشه میدان محکمه تو دشتای بدستی خواه نخستن لورا براستی جی دجیان خود استم طرفدار خوات و چالکین این لگالن یعنی دجیان خود تو وقتی نخواستی از بری خستنه که ایلگال را کار بکن لورا دخناعت ما داری خستنی ایلگال جبونا خدمت آستنگ کاراویج مرورا تونه بله میدان محکمه و اداره محکمه جزا دان ما املوارتوی مرکزی بود مشهود ایسابون کرن دان ملازگری بینی چی ایسیپان خلاته امدوی سبونه خدا گله که پریشان مون ساله که شونده سال چند ماه یعنی 24 نیسان سال 1984 دا ما پینجه نه حمله و معزنا جموش و کذای موشی امضا آوید امجه درکت جقره دن زیریزه و ترابزانه بگره حتی زنگل داغی حتی نیمانی سایه هم رشاندن لوان درا بلاف کرن جوی پینجیم نه کسی ایدی هنه کیوی قتل کاری بزوریان ولاتی خواه هنه کیوی قنه چون ایش یک جوانم 4 سال از البحر رش مامل گمش خانه لبایی برده پشتی 4 سال بالی کاره هنه که انسان من آنجا کاری استاینا خبیری مرسینه
1993 dema ez li Mêrsînê bûm du cara hevalên Partiya Karker hatin ziyaretiya min û ji wan re jî tu alî karîkî min jî çê nebû paşê jî hatin girtin navê min dan û em me girtin awêtin bin çav di bin çav de gelekî li me şikence kirin wan hevalan jî li ser me hinekî etiraf kirin bi vê münasebetê me dane mehkemê halê jî yanî hatin mala me yanî nanê xwe ava xwe xwarin lê xestin çûn min ji wan re jî got ku ez niha sosyal bilimler dixwînim eger ez dibistana xwe bixwedînim mafê müftîtiyê didin min ez naxwazim bi rêxistinekî illegal re bixebitim ne di lehî we de ne di aleyhî we de ez stêkiliyê bi we nakim camê re jî qebûl kirin çûn lê di bin çav de wisa nedgotin dewletê jî zor da min digot madem ku tu nê ji wanê alîkariya wan nakî boçi tu ji me re ajaniyê nakî ji min got qisûrê nenêrin yanî ez siyaseta wan tasvîb nakim û wan re naxebitim lê royê ez milyonekî ji wan bibînim ez şikayetê wan ji bo we de nakim bi kurtî nod û çara da gulana nod û çara da dîsa min girtin sivata nod û sisiya gulana nod û çara û dîsa meha 11 nod û pênca da min girtin pinçav dosya min dan serê hevdû zêde kirin berê min dan hepsa Mêrsînê dûra îşandin Konyayê pênc şeş meyekî li Konyayê em di hepsê de bûn paşê em derketin mehkemê hakim û sûcekî tê îspat kir tune keremker mala xwe nedarê kirin hatin mal piştî şeş heft meha 12 sal û nîv cezayê siyasî dane min ez bi navekî din derketim derva hatim Almanyayê serê sala 1970 da vir da ez li Almanya min li Almanya dijîm siyaseta min çi ye siyaseta min ez Kurdekî Mislimanim ruhê min İslam bedena min Kurd e bi pêşî Kurdî an Mislimanî bi pêşî Mislimanî an Kurdî ez van tiştê xefîf re meşgûl nabim ez hem Kurdim hem jî Mislimanim yanî baweriya min bîr û baweriya min İslam ama ne İslama Daişê û eva Erdogan û eva İslamiyeta nizam wan dewletên Ereba û Aşiya Îranê filan İslamiyeta ez dizanim İslamiyeta Qur'anê ye yanî ez İslamiyeta Hezretî Muhammed aleyhisselatu vesselam tenê qebûl dikim û min ev İslamiyeta jî pir baş fehm kiriye lewra ez melayê medresa min medrese xwendine min duyî warî da jî lêkolîn kiriye ez dizanim ku İslamiyeta Hezretî Muhammed İslamekî rast e belê dûra wextê ketî destê sultana bûye saxtana her kesî bi gorî xwe vir û dere û îftira û her tişt lê kirine û îslam kirine şeklekî dinê ez wê di vî kurteçiroka xwe de naxwazim nîqaş bikim lê xwe de hez kir di vê lêvê din de ez karim wana baş bînim ziman di baweriya min de jî gerekî Kurd bibin xweyî mafekî Kurd însanin Kurd jî xelqekî ne gelekî ne wekî gelê cîhanê xwedî însan giş wekî hevdû çêkirine ji her kesî re çi mafe ye ew mafa ji Kurdan re jî hebe ez werxebûl dikim em bixwazin nexwazin coğrafya me Kurda kirine pênc perçe perçekî wextê sitarîn de xelas kirine Kurdistana sor her çar perçê dine hêj bi navê xwe hene hêj li ser Kurd dijîn di şert û mercê cîhana îroyîn da meriv dikare çi destê xwe bixe ez dixwazim meriv ji bona wê micadele bikin di baweriya min de Başûrê Kurdistanê gelekî pêş ketî gelek merhelê baş dane halê hazir meriv dikare bêje ku Başûrê Kurdistanê dikare wir dewleteka serbixwe pêwîst e em Kurd giş destek bidin li wir dewleteka serbixwe çêve ji bo xatirê ku êdî serê me jî bilind be di nav dinyayê de bo Başûr wer fikirin ji bona Rojava û Rojhilat û Tirkiyeyê jî di qenaeta me da federasyon hebe baştir in hem ji bona ew kesên warê karê siyasî dikin em bêjin bi taybet îro halê hazir ji ber ku şer di Sûriyeyê de heye ew kesên karê siyasî dikin li Rojhilat û li Bakurê Kurdistanê ji bona ku ev însanan jî zextê giran li ser wan nêne kirinê neçin nekevin heps û zîndana nerizin ya jî qedî min sigûn nevin bîsî salekî li derve nejîn wê jî ez dixwazim ji bona Tirkiyeyê Kurd doza federaliyê bikin wekî Tirkiye niha mêjin heft herêmên coğrafîk in dikare bibin nê herêm
بهراسبی و بهرارشی به دو پرچه و وکی ایالت وکی فدراسیون به اداره کرنی هم کردگیشن موافقه و هم جی دولت ترکیه راحت به 9 ساله برین هانی دکولن دخورینن و حتی ها 9 ساله ترکیه هم دوی ولاتی من هم جی به تاریخ بمباردمان کماندران و مناسبت هانی کینو نفرت نابرا کرد و ترکاج درد که herkes değerimi خدا اداره که باشه دو کردستان دا ترکیه برای زمانی مافی زمانی هندکا بدون وان روی داری ترکیش خراب بکارم بخونن لروش آوای آنادولی جی کردنه لوجه او مفاش وارا بی داینی بدله که راحت خوشی به از باورم پروبلم حل دوی از اوسا تخمین دکم یعنی هر دو هرمی دین ناداشی دیسا فدراسیون هبه انندک نها باشتر اما که امکان هبه با شور و روژاوا و روژلات ببانه یک ببانه دولت که سر بخواهش و خیاله که میگه که باشه اینک دیجین چما تشبونه ترکیه دی فدرالی از اوسا بگوری منطقه خواه اوسا دوینم یعنی بگوری منطقه اوسا باشتر جوان سر بخواهی دخواستن کرم کنم شکر دولت که سر بخواهد شکل جوا راجع جوی فکری راجع رضا من هیا ده باوریامه دا سرکفتنا ریخستنی کردی گریدای به یک نقطه کیه او نقطه جی یک بونه لسر کردیتیه با آوای ایدئولوژیک یعنی آن پارتیا من آن ایدئولوژیا من امرا کردستان تونه و آنجی ایلا کردستان و ایدئولوژیا من آزاد به و یا فکری کی شاشه قناعت هم دا شاشه لورا پراتی جربانی نه مسلمانات هنی نه مسلمانات هنی نه شیعه نه سنیا کسی که به سری خاطری نکاره بیه که کردستانی دا ما فکر بده استقام خب باش چیه؟ باشی و مثلا نقطه که ورنجه مردو ام کردن جبو ما فکر کرده به دورا مجادله که سیاسی بکند ویژن به شدت به شر فکر خود بید به مناسبت هانی مردکار پیش کردن او باورم لورا پرسکری که کرده ایرو حال حاضر پرسکری که رژیم و سیستم اینه کرد 9 ساله دی فیری سیستما ترکیه بونه دوی واره هنده جوات زمان کرده به سربست کرنی و به زمانی که رسمی دبستان دا واره خواندنی کرد دو آوی دا خواه راحت دکن اجا مرد دولت خدا که در گماسیتی دا و خراب مرد پیت که و دا راست که پروبلم دوی دا داشتنه ادوی باوری دامن برای از زوجی من که اکزاره میجیانه و لآلمانیا اندیشیم تشتاکات دنیشی از بیشن از باورم تنه ببینید خیلی خوشی داشته و آگشتا ببینید خوش